خيو خيو، هذا احنا برمضان، يا زين اطلعوا برمضان. ايه. يا زلمه، شو في؟ هلا. وين الربع؟ السلام عليكم اصدقائي احبابي اللي بقناتي زين حمود، عراسي والله، حياكم الجميع. اليوم الفيديو مختلف عن كل الفيديوهات. اليوم الفيديو اني وسوسن تجوزنا، وهذا الفيديو اصلا ما حدا كان يعرف بيه، لانه من قبل انا كنت خاطب يعني، وهذا الفيديو خلاص تجوزت، ومع انه ما حدا كان يعرف بهاي السالفه، واحد بدي اعرفكم بهاي السالفه. وان شاء الله الفيديوهات انا وسوسن كليات هيك راح نختار، ايوه، خارقات متفجره. هي صحيح انا حاسس حكي يعني شوي عاقلة هيك يعني، بس هي تقتل شتل معلم، تسخن وتسخن تضرب. يسعد مساكم يا الغوالي، يسعد مساكم. زين، راح تشبع شتل. إيه، راح تشبع شتل يا واد يا واد. لا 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 لا، بدها تقتلني ها. بلش القرص، مو تعطي قرصينه. تو صار ساعتين وهي تن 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 تقرص بيها، ايدك جنبك، ايدك هنا، لا تقربينا على، ايوه. منين جبتها؟ من المتحف؟ لك لقيتها يا زلمه. وين؟ على الحاويه؟ لك لا، جبتك من بيت اهلك، ايش فيك؟ المهم خيو لقيتها، مالكم بالسالفه، نتاكدين عشان ما تقتلني. نحن ليش ماخذين عليها وجه قد ما تقرص بالزين وتقرب بالزين، بس ما تتجوز برشك. المهم انا الخبر. لقيتها وحبيت اخبركم. ام يوسف، سلمي على شنتك، سلمي. مصدومة من الحزن اللي علي مبشة. روحي عليهم معاهم، روحي شوفيهم. قوم قوم، خل اطلع على ال live، معلش، على ال live، على الفيديو. امعان. ما تحبين؟ تحبين عمتك ولا لا؟ هي قالت لي خيو اول ما هيك قلت لي امك طفشها. والله ولا كلبه ولا كلبه، لسه ما بلشنا ها. دحقد ترى دحقد. انا بريئة، انا بريئة. وين بريش؟ برا منك انت، حيه بسبع روس. لسه ما بلشنا يا جماعة. هاك اصور ها. نلحق بلشنا اخواني الربع، راح يجي. عمي عمي، تعرفين تسوين قهوة ولا لا؟ شو شوي يلا؟ شنو شوي؟ ها؟ تفرط شو حليب هو؟ لا دغري قولي انا عارف اسوي قهوة، ابشر عمو. اسمعي حبيبتي، بدي تسوين المقلوبة، تسوين الكبسة. انا ما اعرف غير اسوي اندومي. يا حرام، وقفت معانا. عم تسوي لنا اندومي، ايش اللي فيها؟ لا اريد. هذا حبيبي اكل. ولاد صغار. 2021. اعرف اسوي. هذا القرن ال 21، جيل البسكويت. اعرف اسوي اندومي مع خضرة. بس. مع خضرة هاي يعني تعال تحط لك اضافه يعني. يعني على اساس ضربة دب بطيز انه عرفانه يعني. يوسف كملها زين. هات يوسف ضحكنا يا اخي. ضبط على زين، ضبط. ايوه، هذا العرس معناه لسه ما شفتم شيء يا حبيبي. زين، حط لها بيب حبيبي، ها جاكم يوسف. انا غلطت، راح احط لها بيب، وهذا يوسف دحين يوسف قلت لي اياها بعد شوي بس. لا عيب يا اخي، يوسف ما احترم يا اخي. تقرص يا اخي يا ابو، قول لي شو اسوي فيها يا معلم؟ تحبين الاندومي؟ اقعد عاد، تعال اقعد. يوسف. اكيد يا يوسف جماعة، اقعد. اكيد يا جماعة تحب الاندومي زيادة عن اللزوم. هاي بنيه، يلا توفر علينا اشياء اندومي. خلاص وهي تعرف تسويها مع خلاص يا بابا، خلينا نصورهم، هاي ذكرى ليهم، ذكرى. هلا هاي احلى. خوش ذكرى، ما شاء الله، من ذكرى. من ذكرى حلوة حلوة يا اخي. اللي ما قلت لك يا ولا لا تاخذها لا تاخذها، انت الا اريد صوصه، بدك صوصه. لسه ما يتابع. يا ولا اشبعنا شتل، بدك تاكل شتل ما إيه. انا اكل من يوسف، صارت تتعلق انت زاد. اسمع من الربع. باش اتفقنا عليه. إيه، بدي بس اقاطعك يعني، هاي بقناتنا الحزينة، هذا اول فيديو. دعقي شلون صافنا يا ولد، دعقي شلون صافنا. بس تقتلني. تقول هبلة. خلاص اقعد عاد. اقعد عاد، بس اقعد احكيهم، اللي بده يعرف كل شيء عندنا لسه قبل هذا الفيديو يروح على برنامج كواي، يحمله ويكتب عائلة ام يوسف، راح يلاقينا. تلاقون يا سوسن هناك. ايه، تلاقونا غادي. عائلة اولاد. اولاد ام يوسف مكتوبة أيوة، القناة. أولاد أم تلاقونا يوسف. غادي غادي معلم في فيديوهات بلاوي. خارقات خارقات. إيه، يعني الحين صورنا هنا فيديو واحد يعني، بس ومع لسه اليوم آية. راح نصور، بس اللي بده يعرف اللي قبل واللي جاي اكثر قادر راح ننزل، لان كل يوم تعال ننزل ما نقطع. وده تشوف تلو رقبتها يا اخي. ايه ده. تفتل برقبتها هاي. بومه شلون هيك تفتلها هيك، خمسة. مثل ما حذرت الزين، مثل ما حذرت الزين، حذرك الحزوره. ايش حذرتي؟ تذكر ايش حذرتي؟ الشمس تطلع في النهار وانا اطلع في الليل. ايه، فمن اكون؟ بومه. اكتبوا بالتعليقات، ما دخلني. ما دخل. ايش بدها تطلع سوسن؟ ايش بدها تطلع سوسن يا جماعة؟ اكتبوا لهم بالتعليقات ايش بدها تطلع. بس يا يوسف. بس يا يوسف كان علي، خليهم المتابعين. ما أخذ عليها. المتابعين مشرانيه. لا، متعذبين، فستان عريس ومدري شنو. فستان وظلينا مكياج. ظلينا ساعتين واحنا نمكيج بيها بس. شيلونا الصدم ها؟ مو حلو ايوه. المكياج. حفيناها ما وحطينا عجبها لها المكياج. بورش وهذا. زعلانة ما عجبها المكياج. والله. اسمع، اسمع. معاش الشيف ام يوسف ولا شيفة. المكياج تبع المكياج؟ شيفة؟ مكياجية. كوافيرة. كوافيرة ام يوسف والشيفة ام يوسف. لا والله حلوة حلوة حلوة، بس بلازمها كبار. ابو خيوان خاف عليها. لا، قبيتها مشان الناس ما تشوفها. إيه، خاف الله علي. ابيها عليها دبابيس يا زلمة. تطبزي. انا حاسه تنقبلها عيونها. انا خاف. تنقبلها عيونها خطيها. ما تبط عينها هي عادي يعني. مشان هي عم تسوي اندومي مع خضرة. إيه. احنا نعرف نبط عيون. والله. خلص خيو. يا ربع. ايش قد السياقه هاي دفعتي واد؟ ما دفعت شيء يا زلمة. بلاش اعطوك اياها؟ إيه، قالوا لي خذها خلص منها، انا ما عندي حتى السياقه. بس يا 3 مليون. 3 ملايين شنو؟ لا. دولار ها؟ 3 ملايين ها يا بلاش. تسوين اكثر 10000 دولار. زين لو ما اشتريت شيس بطاطا محتاج. لو مشتري عندهم مع خضرة. عندهم مع خضرة ها؟ والله راح تشبع شتل يا ابني، راح تشبع شتل. لا تشرب. يو لا، لا. والمستعجله. تتوسخني. لا، لا، مستعجل لا. ويقعد سوسن، عيب احنا موجودين. عيب احنا موجودين على عيب، عيب. السوشيال ميديا نلحس سيد حب. عيب عيب عيب. الكاميرا. المشكلة الكاميرا. طفي الكاميرا، لا ما بس نخلص خلاص، تصوير. بعد التصوير. وبعدين تروحون على غرفتكم تصطفلون. التصوير نجلغي. يلا انقلب على غرفتكم، يلا ما بتنقلون على غرفتكم. قومي. وت ما اختاري يا حلوة يا زينة. بس. دعم هنا احنا برمضان ها، دعم وقفوا ارجعوا. احنا هنا برمضان انعاد عليكم بالصحة، طفي لكم الضوء دعكم. تعال تعال مساك. تعال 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 دار عليها دار عليها دار عليها. بس. دار عليها. هاي ذكرى، يلا ام يوسف. عبكم بعضكم، يلا عبكم بعضكم. يلا وت ما اختاري يا حلوة، انا غنيهم. حطي ايدك هنا على حطي. ايوه. حطوا بس مع بعض. الله. لا تبطحين ترى. راح تقتلك يا واد. يلا سنة حلوة. مو سنة حلوة. هذا احنا برمضان يا زين اطلعوا برمضان ونقول شنو؟ كل عام وانتم بخير نعاد رمضان عليكم. كريم علينا وعليكم. شغلنا الضوء يا ام يوسف، ربع. شغل الضوء. شغلنا الضوء، خلنا ناخذها. جبهته كبيرة، ابنك جبهته كبيرة. لا انت على اساس اسمك جرافه. ابنك. شغل الضوء، يلا خيون نجرفهم على غرفتكم، يلا. يلا يلا. طيرهم، يلا باي باي يا الحبايب، حبايب قلبي، يلا لا تفركشين ولا لا تقعين، يا يلا باي باي.